أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سلام عليكم ورحمة الله وبركاته। आए हम आज के सबक में कुरान मजीद पारा नंबर 3 सूरत आले इमरान की आयत नंबर 46 से 48 तक की मशक करते हैं। वयुकल्लिमुन्नास फिल महदि वकहलौ वमिनस्सालिहीन क़ालत रब्बि अन्ना यकूनु ली वलदु वलम यमससनी बशर قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل واو زبر وا یا پیشیو ویو کاف زبر لام کل ویو کل لام زیلی ویو کلی میم پیش نون مون ویو کلی من نون زبر الف نا سین در سین زبر سا ویو کلی من ناس فازل لام فیل میم زبر ها مہ فیل مہ دال زردی فیل مہ دی واو زبر وا کاف زبر ہا کا وکہ لام زبر والو وکہلو واو زبر وا میم زرمی ومی نون زبر سواد نس ومن السواد کھڑی زبر سواد لام زلی حاضر یاحی نون زبر نا کہلو ومن الصالحین قاف زبر الف قال لام زبر تعالت قالت را زبر با رب با زیر بی ربی الف زبر نون ان نون کھڑی زبر نا ان یا زبر یا کا پیش واکو یکو نون پیش نو یکون لام زیر یا لی واو زبر وا لام زبر لا ولا دال پیش وادو ولدو واو زبر وا لام زبر میم لم ولم یا زبر میم یم سین زبر سین سس یم سس نون زیر یعنی یم سسنی با زبر با شین زبر شا بشر آدو پیشرن بشر قاب زبر الف قال لام زبر لا قال کاف زبر کا دال کھڑی زبر ذا کذا لام زیلی کذالی کاف زی لام کل کذالک لام کھڑی زبر لا ہا پیشو کذالک اللہ یا زبر خا یخ لام پیشلو یخلو قاف پیش کو یخلق میم زبر الف ما یا زبر یا شین زبر الف شا ما یشا حمزہ پیش او ما یشاء الف زیر یہ دال زبر الف ذا اذا قاف زبر قاف ضاد کھڑی زبر ضا قضا الف زبر میم امر آدو زبر رن امرن فا زبر فا الف زیر نون ان فا ان نون زبر نا فا ان میم زبر الف ما فا انما
या जबर या काफ पेश वाकू यकू लाम पेश लू यकूलू लाम जबर ला हा उल्टा पेश हू लहू काफ पेश नून कुन फा जबर फा या फा या काफ पेश वाकू फा यकू नून पेश नू फा यकूनू वाव जबर वा या पेश यू वयु आइन जबर लाम अल वयु अल लाम जेली वयु अल्लिमीम पेश मू वयु अल्लिमू हा पेश लाम हुल वयु अल्लिमू हुल काब जेर की ताखर जबर ता किताबा जबर बा किताबा वाव जबर लाम वल हाजिर काफ हिक वल हिकमीम जबर मा वल हिकमता जबर ता वल हिकमता वाव जबर ता वत्ता जबर वातौ वत्तौ रा खड़ जबर रा वत्तौ राता जबर ता वत्तौ राता वाव जबर लाम वल अलिफ जेर नून इन वल इन जीम जेर या जी वल इंजी लाम जबर ला वल इंजीला ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل आए हम इन आयतों की तिलावत करते हैं أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين قالت رب أنى يكون لي ولد ولم يمسسني بشر
رب أنا يكون لي ولد ولم يمسسني بشر قال كذلك الله يخلق ما يشاء إذا قضى أمرا فإنما يقول له كن فيكون ويعلمه الكتاب والحكمة والتوراة والإنجيل इंशाल्लाह हम आने वाली वीडियो में अगला सबक पेश करेंगे।